عسلامة الأولاد، السلام عليكم. Ça va؟ باش نعملوا كور اكسبوننسيال. دونك باش نعرفوا الفونكسيون اكسبوننسيال منين جاتنا. دونك باش تدخل للمات. داكوغ. باهي. دونك قرينا ln، لا فونكسيون ln x associé à ln de x. Donc x associé à ln de x. الفونكسيون هذه قلنا اللي هي كونتينيو. شنو المونوتوني لقيناها كي رسمناها؟ لقيناها كرواسونت ou bien décroissante? Croissante. Voilà. La fonction ln, elle est continue et strictement croissante sur quoi? على شنو رسمناه؟ شنو الدومين اللي رسمنا عليه الفونكسيون اكسبوننسيال؟ 0 plus l'infini ouvert. Voilà, ouvert sur l'intervalle 0 plus l'infini. Mais fonction qui تبدا continue. Fonction qui تبدا continue ou strictement croissante. شنو تعمل؟ Déjection. صحيت. Voilà. Donc ln, donc la fonction ln, donc ln de x réalise une bijection de quoi sur quoi? De l'intervalle 0 plus l'infini sur les limites aux bornes. شنو لقيناهم احنا؟ limite في 0 plus تاع ln قداه؟ Moins l'infini. Moins l'infini. Voilà, moins l'infini ou limite في plus l'infini نتاع ln. Plus l'infini. Voilà. شنو هو l'ensemble moins l'infini plus l'infini؟ هي l'ensemble R. Voilà. Donc ln réalise une bijection de 0 plus l'infini sur R. Donc sa fonction réciproque. Bon, كي تبدا فونكسيون عندها réalise une bijection معناها عندها f moins 1 ولا؟ Oui. Donc sa fonction réciproque حسب لك شنو باش نسميه الفونكسيون réciproque تاع ln est notée ln moins 1 de x اللي هي باش نسميها exponentielle x. دونك توا كي نسألك باش معناها وشنو هي الفونكسيون اكسبوننسيال تقول لي راهي الفونكسيون ريسيبروك نتاع شكون؟ ln de x. باه احنا موقعين في الكور انه ديما f راه f moins 1 de x قداش تجي ديما كي تكومبوزي f مع f moins 1 جينا x. فوالا ترى نطبقوها على الالان والاكسبوننسيال. معناها الاف هي شنو؟ الاف هي الالان والاكسبوننسيال ln فوالا ln دو f moins 1 اللي هي شكون؟ ln دو اكسبوننسيال x قداش يجيو؟ يقال x. معناها الالان والاكسبوننسيال ينحيو بعضهم كي يبداو ديريكتومون ليي ببعضهم. ريت كي يبداو ليي ديريكتومون ببعضهم ينحيو بعضهم. فهمتوا؟ دونك ln دو اكسبوننسيال x توجور يقال x. اكزامبل مثال قل قداش ln دو اكسبوننسيال 3 قداش تقول لي؟ 3 فوالا. ln دو اكسبوننسيال موان 5 فوالا ديريكتومون تحط الريزولتا يقال موان 5. باهي كيف ما قلنا كي نقلبوا زاده تقعد الحكايه صحيحه. معناها f moins 1 رون f دو x يقال x. نطبقوها على الاكزامبل نتاعنا احنا. شكون الاف moins 1؟ exponentielle. فوالا معناها اكسبوننسيال دو ln دو x ما في بلاصه الاكس نتاع الاكسبوننسيال نحط ln اللي هي f. دونك يقال x. اما لهنا ثم مشكله ريت الاكس اللي وسط ln لازم يكون كيفاه؟ بوزيتيف. فوالا لازم يكون بوزيتيف. معناها ما تنجمش تحط في وسط ln حاجه نيجاتيف. داكوغ. مي باغ كونطخ الاولى اي اكس تحطه لهنا في الاولى كي يبدا ln هو البرا اي اكس تحطه دونك دينا اكس ريزولتا. مي الثانيه الفو فيغ اتونسيون الثاني لازم في وسط ln لازم يكون بوزيتيف سينو ما تجيش اكس. فهمتوا؟ مسيو وي مسيو بربي انا مازلت كي دخلت توا تنجم تعاود لي نتاع اف فرون اف موان 1 دو اكس. باهي الوغ فهمت الجمله الاولى ولا انه ln كونتينيو ستريكتوم. فوالا باهي احنا قرينا في الكور انه ديما كي تبدا عندك اف و اف موان 1 كي تكومبوزيهم مع بعضهم ديما دي اكس. تتفكر هذيك فقط قرينا البيجيكسيون. دونك حبينا نطبقوها. خذينا الاف هي ln والريسيبروك نتاعو هي ln دو اكسبوننسيال x ديما الريزولتا جينا x. كيف العكس كي نخليو الاكسبوننسيال تولي هي الاف موان 1. فوالا دونك كاين f moins 1 f de x égale x معناها exponentielle ln de x égale x. فهمت. واضح؟ ايه باهي
دونك نجيو نعمليو اكزامبل على الثانية ترى معناها الثانية كي تبدا عندنا اكسبونونسيال ln دو 5 قداه 5 5 فوالا اكسبونونسيال 3 ln دو 6 قداش تجي 3 فوا 6 فوالا تدخل 3 داخل عادة خاطر يلزم باش ينحيو بعضهم لازم ديريكتومون لي ببعضهم معناها الاكسبونونسيال بعد ديريكتومون لان هنا وسطهم 3 دونك 3 هيك لازم تخلص منها كيفاش باش تخلص منها ندخلها في البويسونس خاطر نعرفوا انه n ln دو x هي شنو هو الفورمول نتاعها هي ln دو x على بويسونس n معناها هذايا اول حاجه ننظمها نقول راهي دي اكسبونونسيال ln دو 6 على بويسونس 3 ريت توا كيفاش ولاو لي ببعضهم ديريكتومون دونك نجمو نحيو بعضهم توا ديريكتومون تجينا 6 على بويسونس 3 مفهوم وي واضح باهي قداش تجي هذه اكسبونونسيال ln دو x بلس 1 تجي x بلس 1 ما يلزمك تزيد شرط الشرط شنو لازم هذا يكون بوزيتيف strictement donc égal x plus 1 si x supérieur strictement à moins 1 mais donc si x inférieur strictement à moins 1 هذه ما عندهاش سنس الاولاد تولي ما عندها حتى ديفينيسيون خاطر الالان ما يقبل كان حاجه بوزيتيف strictement positif très bien توا هذه توا ln de exponentielle moins x هذا تجي moins x فوالا moins x من غير حتى شرط لهنا على خاطر قلنا الاكسبونونسيال تقبل اي عدد فهمت ما عندها حتى مشكله مع اي عدد فهمتوا اوكي الاولاد هذه ترى ln de exponentielle racine de x racine de x ما يلزم شرط لهنا خاطر عندي راسين والراسين ما يلزم يكون كان بوزيتيف فوالا avec x لازمها تكون supérieur ou égal à 0 خاطر عندي راسين ما يقبل كان حاجه بوزيتيف داكور فوالا دونك عملنا الديفينيسيون تاع الاكسبونونسيال كيفاش دخلت للمات الالان فهمنا حكايته كيفاش دخل للمات الالان هو البريميتيف نتاع 1 sur x فوالا الاكسبونونسيال كيفاش دخلت للمات دونك يجي واحد بور كولتور جينيرال يقول لك علاش دخل الاكسبونونسيال في المات تقول له هي باش هي البريمي الفونكسيون ريسيبروك دو الان داكور باهي كان تفكروا مع بعضنا وقت عملنا التابلو دو فارياسيون تاع الالان باش نطلعوا لي ليميت وبورن دونك قلنا هو ديفيني من 0 لبلس لانفيني وكرواسونت ليميت في 0 بلس هذه الالان دونك قلنا موا لانفيني بلس لانفيني باهي الحاجه الاولى دوبل بار في الزيرو باهي هنا الاولاد انه الدومين دو ديفينيسيون تاع الاكسبونونسيال domaine de définition de exponentielle x هو tout terre l'exponentielle ما عندها حتى مشكلة donc l'ensemble de définition de exponentielle x est l'ensemble R d'accord اما رد بالك مش تقول لي الاكسبونونسيال هو tout terre donc تغمض عينك مثلا كيما شفنا الاكزامبل هذا exponentielle racine de x fonction هذه شنو الدومين دي ديفينيسيون تاعها 0 بلس لانفيني فوالا 0 بلس لانفيني اكسبونونسيال اكس كاري شنو الدومين دي ديفينيسيون تاعها تو تير صحيح ديما انسى الاكسبونونسيال ما تركزش معاها اللي فوقها هو اللي تركز معاها فهمتوا كيما لهنا في الاولى ركزنا مع الراسين نعرفوه ديفيني سور 0 بلس لانفيني اكسبونونسيال اكس كاري ركز على اكس كاري نعرفوها بولينوم ديفيني سور ار الفونكسيون اللي بعدها ترى f de x égale exponentielle 1 sur x plus 1 moins x r privé de moins x moins 1 moins 1 صحيح donc r privé de moins 1 ريت كيفاش ديما نركز في الاكسبونونسيال ديما نركز على اللي فوقها هي كاينه ماريتاس خاطر هي نعرفها ما عندها حتى مشكله مع اي عدد داكوغ السوفي يكون الفوقاني منظم جو باهي هي تقبل اي حاجه فهمتوا باه حوايج هذه دونك كملنا مع الدومين دي ديفينيسيون توا ما هي الفونكسيون ديفيني سور ار الاكسبونونسيال معناها لازم نحسبوا الليميت بورن ليميت في الموال انفيني دو اكسبونونسيال اكس كنت نجم نطلعها من هنا ما هي الاكسبونونسيال تهز دي الفوق ولا ليميت تاع موال انفيني دو اكسبونونسيال اكس قداش 0
زيرو فوالا، خاطر هي الفونكسيون ريسيبروك نتاع الان. اذا نحب نطلع من الفوق ونهبط لوطا بالالان، اذا نحب نطلع من الموال انفيني بلس انفيني نطلع الفوق بالاكسبونونسيال، خاطر هما عكس بعض. هذاك علاش ليميت في الموال انفيني نتاع الاكسبونونسيال هي زيرو، ليميت في البلس انفيني دو اكسبونونسيال بلس لانفيني. فوالا بلس لانفيني. معناها شي يحب يقول من هذوما انه ديما اكسبونونسيال موال انفيني قداش ديما زيرو. اكسبونونسيال زيرو، ديما اكسبونونسيال نتاع اكسبونونسيال موال انفيني زيرو. والثاني حب يقول انه اكسبونونسيال بلس انفيني ديما بلس انفيني. بلس لانفيني. فوالا هذا ايش حبيت نقول بالليميت الزوال. هذوما دو ليميت حسنا بهم. باه دونك ثم سر باش نقول لكم عليه انه ريتوك اكسبونونسيال اكس هذيك الاو ما تعرفوها ولا الاو هي 2.7 تذكروها. اكسبونونسيال اكس يا الاولاد هي عباره 2.76 على بويسونس اكس. معناها نجموا البروبريتي نتاعها هي نفس البروبريتي نتاع البويسونس نتاع القوه. واضح؟ يعني اكسبونونسيال زيرو قداش؟ عدد قوه صفر. دونك اكسبونونسيال زيرو هو 1. اكسبونونسيال ا فوا اكسبونونسيال بي. فوالا اكسبونونسيال ا بلس بي القوه بالضبط. اكسبونونسيال ا سور اكسبونونسيال بي. اكسبونونسيال a moins b. فوالا اكسبونونسيال ا كلها لا بويسونس ان. اكسبونونسيال ا فوا ان. فوالا ان ا. فوالا دونك البروبريتي نتاعها هي نفس البروبريتي دو ليكسبونونسيال دو بويسونس. دونك اكسبونونسيال موان ا égale à quoi 1 sur exponentielle a. Voilà, il y a 1 sur exponentielle a. Exponentielle moins a fois exponentielle a 1. هي 1. هي نورمالمون اكسبونونسيال نعملوا السوم اللي هو 0 واكسبونونسيال 0 نعرفوها 1. فوالا هذوما لي بروبريتي الجبريك de l'exponentielle. كملنا مع البروبريتي الجبريك. تو باش نعملوا ريزوليسيون دي ايكواسيون فيهم اكسبونونسيال. دونك ايكواسيون et une équation. Donc إذا عندك exponentielle x ما قلنا بيجكتيف إيجال exponentielle a يعني شنو؟ عبارة باش تنحي ال وال يعني x إيجال a. x إيجال a. عندنا حل واحد exponentielle x إيجال exponentielle a يعني x إيجال a. عملنا لين exactement ça. Donc كأنك طبقت لين منه ومنه. لين منه ومنه. Voilà. كيف exponentielle x supérieur ou égal exponentielle a هذا تعطيك انه x supérieur ou égal à a. Voilà, supérieur ou égal à a. Quand la fonction ln c'est une fonction croissante. B. Ensuite, donc je vais vous des exemples d'homme. Donc résoudre dans R. Alors exponentielle x égale 5. ln de x égale ln de 5. يعني باش تبدا عندك اكسبونونسيال تحب تتخلص من الاكسبونسيال شنو نجيبوا لها؟ ln de 5. ln معناها équivaut que ln de exponentielle x égale ln de 5. اش يعمل ln والاكسبونسيال اللي بعده؟ x égale يعني x ln de 5 يعني s dans R ln de 5. Voilà, مثال équation أخرى exponentielle x carré plus 3 égale 3. x carré plus 3 égale نفس الخدمة. Voilà يعني x carré plus 3 égale ln de 3. نزل 3 بحدها x carré égale ln de 3 moins 3. ln de 3 moins 3. تو لازمنا نتأكدوا. لا رد بالك ساعة لازم تتأكد اسكو هذه بوزيتيف او بيان نيجاتيف. خاطر كانت نيجاتيف ما عندهاش حل. احسبوها بالكالكولاتريس ln de 3 moins 3. نيجاتيف impossible تولي نيجاتيف. اي نيجاتيف فوالا. اسكو حاجة او كاري تنجم تكون نيجاتيف؟
Non, impossible. Non, impossible. Donc S dans R, c'est l'ensemble vide. Ben, l'équation اللي بعدها exponentielle moins x égale moins 3. Moins x égale ln de moins 3. فوالا لهنا تجي غالطة خاطر الالان ينجم يقبل حاجة نيجاتيف ولا Non. نو دونك هذه ديريكتومون غمض عينك وقول اس دون ار ايكال انسامبل فيد. خاطر اول حاجه خاطر الاكسبونونسيال ريت الاكسبونونسيال عمرها ما تجي نيجاتيف. الاكسبونونسيال ديما ستريكتومون بوزيتيف. هاكا دابل ريت الاكسبونونسيال تمشي من شنو من الانفيني بلس الانفيني تجي دون لانترفال 0 بلس الانفيني. معناها الريزولتا اللي تعطيها الاكسبونونسيال ديما بوزيتيف ستريكتومون حتى ما تسفرش الاكسبونونسيال ديما اكبر من الصفر ستريكتومون. معناها عمرها ما توصل للصفر. داكوغ هذاك علاش هو حط لنا لهنا اكسبونونسيال اكس ايكال حاجه نيجاتيف ديريكتومون حتى قبل ما تابليك الالان تكون راهي امبوسيبل. عفوا الوغ ليكواسيون اللي بعدها ترى اكسبونونسيال 2x exponentielle 2x plus exponentielle x moins 2 égale à 0. مش نحسبها عبارة بولينوم نخرج ال 2 لبرا ولي exponentielle de x au carré plus exponentielle x moins 2 ونبوزي exponentielle x égale x ولا y. Très bien صحيت. دونك لهنا ريت لهنا فاز الالان ما يمشيش. علاش؟ خاطر كان باش تهز الدو من غادي يقعدوا عندك دوز اكسبونونسيال. دونك الان تاع اكسبونونسيال 2 اكس بلس اكسبونونسيال اكس هذه ما عندي عليه حتى فورمولا. داكوغ انا عندي كان الان دو اكسبونونسيال حاجه ما عنديش صاب. والالان تعرفوه اللي هو ما يتحلش بالصاب. ما الان دو ا بلس بي ما عندوش فورمول هذا. داكوغ ما عندوش فورمول. مش هو الان دو ا بلس الان دو بي سي فو. دونك غاديك تحل. دونك شعملت صاحبتك؟ صاحبتك قالت شنو؟ قالت اكسبونونسيال 2 اكس باش نكتبها بالبروبريتي ما نعرف اكسبونونسيال ان فوا ا هي نفسها اكسبونونسيال ا لتوا لا بويسانس ان ولا هذه بروبريتي. معناها اكسبونونسيال 2 اكس هي ان فيت اكسبونونسيال اكس لتو كاري. فوالا دونك اكسبونونسيال 2 اكس هي نفس اكسبونونسيال اكس كاري واكسبونونسيال اكس موان 2. دونك هنا باش تعمل شونجمون دو فاريابل اون بوز grand X هي exponentielle X. شنو تجي ليكواسيون؟ A plus B plus C égale 0. قبل تنعوضوها بالجراند X. ليكواسيون شنو تجي؟ X au carré. Plus X moins 2 égale 0. 0. هذه ديجا A plus B Plus C égale 0. A plus B plus C égale 0. معناها عندنا grand X1 égale à 1 و grand X2 قداه؟ moins 2. نرجعوا توا للفاريابل. شنو خذيناه احنا grand X؟ Exponentielle X. معناها exponentielle X égale à 1 و moins 2 impossible. صحيح très bien. لهنا impossible في الموان 2 خاطر الاكسبونونسيال قلنا ما تجيش حاجة نيجاتيف. هذه impossible. ولولا x égale à quoi؟ ln de 1 égale 0. اللي هي قداش ln de 1؟ 0. 0. donc x égale ln de 1 égale à 0. donc عندنا solution واحد s dans r égale 0. ok alors نمشيو ل deux limites اخرين usuelles. في الالان شنو هما لي ليميت usuelles كنت تعرفوا باش نعملوا كومباريزون. دونك هذوما ليميت usuelles نتاع الالان. شكون يفكرني بهم ليميت usuelles نتاع الان؟ عندنا ليميت بلس لانفيني دو الان égale plus l'infini. بلس لانفيني. ولقينا تو انه ليميت بلس لانفيني نتاع اكسبونونسيال اكس قداه؟ Plus l'infini. بلس لانفيني. فوالا لا عاد بلس لانفيني. كده لي موان. ليميت en 0 plus de ln de x قداش قلنا؟ À l'infini. moins l'infini. donc limite en plus l'infini de ln de moins l'infini. معناها لهنا تقابلها limite en moins l'infini de exponentielle x égale 0. بس
بعدها limite en plus l'infini de ln à la puissance x à la puissance n de x sur xm. هذه في البلوس l'infini قلنا 0. لهنا كيف عندنا كعبة في البلوس l'infini تاع exponentielle nx n fois x sur donc limite en plus l'infini exponentielle nx sur xm قداش الأولاد؟ هذه باش تحفظوها c'est plus l'infini. يعني كي تلقى عندك كي تلقى عندك limite en plus l'infini de exponentielle 3x sur x à la puissance par exemple sur x قداش تقول؟ plus l'infini. plus l'infini. voilà عبارة خديت m شنو والn شنو؟ n3 والm 1. voilà عبارة الn خديناها 3 والm 1. il faut faire attention الأولاد لهنا الn والm ما ينجموش يكون négatif معناها ce sont des entiers naturels hein d'accord معناها لازم يكونوا في l'ensemble n كان تبدا مثلا فيها négatif ما تنجمش تطبق على الفورمولا هيك d'accord نجم مثلا n قد الm تنجم bien sûr كيما هذه les limites en plus l'infini de exponentielle x sur x لهنا n قد m donc غمض عينك وحط plus l'infini x على الاكسبوننسيال معناها البولينوم على الاكسبوننسيال قداش تجي ليميت كيما هي limite en plus l'infini de x à la puissance 3 sur exponentielle x اللي هي عكس المقصود 1 sur 1 sur plus l'infini قداش 0 voilà 1 sur plus l'infini égale 0 نكملوا مع الليميت usuel donc ليميت الاخر اللي لقيناها usuel ليميت 0 plus xm ln à la puissance n de x لقيناها 0 هذيك معناها limite en moins l'infini de xm exponentielle nx je dis 0 voilà avec le m ou le n لازم يكونوا dans n d'accord donc j'عطيكم des limites نحسبوه مع بعضنا donc limite au moins l'infini x au cube exponentielle 2x قداش هذه نحط résultat 0 voilà donc égale 0 limite en plus l'infini de x carré moins exponentielle 3x لهنا نشوفوا كل كعبة قداش تمشي هذه donc x carré وين تمشي في البلوس l'infini plus l'infini و exponentielle 3x مع السين اللي قدامها تجي فوالا plus l'infini forme indéterminée اشنو نعملوا كي تبدا عندنا forme indéterminée فيها بولينوم اكسبونسيال ديما نقسم على الاكسبوننسيال ديما خرج الاكسبوننسيال فاكتور مش كيما في الالان تخرجوا البولينوم دونك في الالان تخرجوا ديما البولينوم في الاكسبوننسيال ديما خرج الاكسبوننسيال فاكتور اوكي على خرجوا اكس اون فاكتور ما تجيش لا تخرج لك باش تقعد فورما ديتيرميني باش نخرج اكسبوننسيال دي اكس دونك تنجم تخرج الاكس كاري ممكن الاكس كاري تخرج الفاكتور تخرج لك اكس كاري تخرج لك دونك نجربوا بالاكسبوننسيال اكس كاري ان فاكتور نشوفوا اكس كاري فاكتور الوغ كي نخرجوا اكس كاري اش تقعد شكون يمل ليميت اون بلس انفيني اكسبوننسيال 3 sur x carré. Sur x carré. Plus l'infini. Plus l'infini مع السين moins اللي قدام. Moins l'infini. Voilà. Moins l'infini fois plus l'infini. Moins l'infini. Moins l'infini. هذا produit لهنا. Voilà. Limite en plus l'infini. Exponentielle 2x moins exponentielle x plus 3 donc لهنا donc لازم تخرج الاكسبوننسيال اللي اكبر قوه فاكتور شنو الاكسبوننسيال اللي اكبر قوه 2x ou bien x voilà donc تخرج الاكسبوننسيال 2x فاكتور donc exponentielle 2x فاكتور اش يقعد في الحد الاول 1 moins normalement exponentielle x sur
x plus 3 sur exponentielle de x. 2x. Bon, نختزلوا exponentielle x و exponentielle 2x كنطلعوها الفوق قداش تقعد. باش تقعد exponentielle x. Voilà, باش تقعد exponentielle moins x ولا تكتبها 1 sur exponentielle x. D'accord. خاطر exponentielle 2x هي نفسها exponentielle x au carré. عبارة باش تنحي كعب exponentielle وكعب exponentielle فوق تقعد كعبة لوطة. كلير ولا والا طلعها الفوق تولي سيني موا. هاي نحسبوا توا لي ليميت هذه 0. وي 0 alors donc قد طلعت ليميت finalement plus infini. voilà c'est plus l'infini donc ديما باش نقعدوا في الفاكتوريزاسيون دونك égal à plus l'infini خاطر هذه تنفير 0 اللي بالاصفر هذه عدد على الانفيني 0 هذا كيف عدد على الانفيني 0 1 fois plus l'infini égale plus l'infini. Ben, limitant plus l'infini, exponentielle x plus 3 sur carré, sur exponentielle x plus 2. Non, exponentielle x plus 2 moins 2 plus 3 sur exponentielle x plus 2. Hein? Donc, je te dis de... خرج exponentielle facteur الفوق والوطا. Voilà, وإلا تخرج exponentielle x en facteur الفوق والوطا. Ok, donc فما plusieurs méthodes. Hein? Donc الأصح donc ديما باش ما تصعبش على روحك خرج exponentielle x facteur الفوق والوطا. Donc نبداو الفوق تقعد 1 plus 3 sur exponentielle x. 1 plus 3 sur exponentielle x ou exponentielle x facteur 1 plus 2 sur exponentielle x. voilà donc l'exponentielle يتنحاو égal à 1 voilà donc هذا 0 وهذا 0 donc égal à 1 d'accord باهي اللي بعدها ترى اسهل من ما فماش ها هي كي تحسبها قداش تلقاها كي تحسبها عادية هذه تنفير كوا plus l'infini. وهذه تنفير كوا 0 0 plus l'infini fois 0 forme indéterminé donc exponentielle moins x هي نفسها شنو هو صح 1 sur exponentielle x. voilà مش هي ذي الانفيرس تاع ليميت usuel donc هي 1 sur exponentielle x sur x carré hein. donc هذه نعرفوها ليميت usuel plus l'infini hein. 1 sur plus l'infini égale 0 به نرجع توا لك الليميت usuel فما كعبة نسيناها بينا ومنا شكون يفكرها ترى الكعبة اللي نسيناها في الآلان ترى limite quand x tend vers 1 ln de x sur x moins 1 donc هذه لقيناها égale à 1 voilà توا تقابلها limite usuel لهنا انه limite في 0 de exponentielle x moins 1 sur x هذه égale toujours 1 وفما sur ln de x plus 1 plus 1 sur x voilà هذيك هي نفسها هذه d'accord هي نفسها هذه juste on fait un changement de variable on pose grand x au petit x plus 1 بس توا حكينا على الليميت حكينا على كل شيء donc l'exponentielle باش نصوروها توا لازمنا نعرفوا الديريفي نتاعها هكا ولا على dérivé de exponentielle x اسهل ديريفي في الدنيا الديريفي نتاع الاكسبونونسيال يقعد نفسه dérivé d'exponentielle x c'est lui-même ونعرفوا اللي هو strictement positif l'exponentielle معناها l'exponentielle c'est une fonction هذيك الفورمول هذيك مش عندها فورمول f à la puissance n3 هذيك بعد هذيك كي تبدا كومبوزي تو قاعدين نحكيو على اكسبونونسيال x هكا فهمت بعد كي نبدلوا x كاري اكسبونونسيال x كاري تنشوف فورمول اخرى هكا فهمت احنا تو قاعدين نحكيو كان على اكسبونونسيال x انا في بالي ليكس نعتبرها n نو دونك exponentielle x tout prime c'est هي نفس exponentielle x ou l'exponentielle نعرفوه strictement positif alors exponentielle x est strictement croissante sur شنو الدومين tout R donc la fonction exponentielle elle est contenue elle est croissante sur R ben
توا ليميت او بورن باش نشوفوا الانتربريتاسيون وحسبنا الليميت في الموال انفيني دو اكسبونونسيال اكس قداش لقيناه؟ زيرو. اش عندنا لهنا؟ انتربريتاسيون asymptote horizontale. Voilà, y égale 0 est une asymptote horizontale. Asymptote horizontale AC de f au voisinage de moins l'infini. Ben, limite fait plus l'infini de exponentielle x égale plus l'infini. Bon, لازم نشوف les branches paraboliques ولا شو نعملوا بقى؟ limite exponentielle x sur x. قديش هذه قداش قلنا احنا في بلس لانفيني اكسبونونسيال اكس سو اكس بلس لانفيني خاطر ليميت usual. شنو الاستنتاج؟ branche parabolique de direction J. فوالا معناها الاكسبونونسيال عندها برانش بارابوليك دو ديريكسيون او جي. ونعرف اكسبونونسيال زيرو قداش؟ 1. هذه فالور بارتيكولير نوصل بين الاكسبونونسيال. دونك avec ces données كلهم نجمو نرسمو الفونكسيون اكسبونونسيال. فوالا دونك فونكسيون اكسبونونسيال في الموال انفيني تقرب للزيرو تتعدى من النقطة هذه اللي هي ليماج دو زيرو هي 1. بعد تعمل برانش بارابوليك دو ديريكسيون او جي. فوالا هذه الاكسبونونسيال سيمتري نتاعها لا فوالا سيمتري بارابور y ايكال اكس هو الالان عرفنا كيفاش نرسموه اللي هو الكورب بتاعه يجي هكا. تفكروا الالان دونك ليماج دو 1 هو 0 يعمل برانش بارابوليك دو ديريكسيون او اي. فوالا هاكم ce sont deux fonctions réciproques. Très bien. Ben توا اكسبونونسيال اكس هكا هو تحنا منها. توا باش نشوفوا لي فونكسيون باش نبنيو فوق الاكسبونونسيال. لي فونكسيون دو تيب اكسبونونسيال u de x. معناها في فوق الاكسبونونسيال مش x هكا هو تنجم تلقى راسين تنجم تلقى بولينوم تنجم تلقى هكا. دونك باش نحكيو على هذا. دونك الدومين دو ديفينيسيون والدومين دو ديريفابيليتي وكل شيء مربوط بشكون؟ مربوط بالاو. اللي تخرجوا الاو هو نفس الدومين تاع الفونكسيون كامله. D'accord? Donc, si la fonction x associée à u de x est continue et dérivable sur l'intervalle i, alors exponentielle u راهو باش يقع dérivable sur i معناها فوالا sur l'intervalle i خاطر اللي يتحكم في الاكسبونونسيال مسكين عاقله. دونك ما عندها حتى دخل خاطر قلنا ديفيني كونتينيو سور ار. دونك اللي تعملوا المشكله اللي تعملها الاو هذاك هو المشكل نتاع الفونكسيون كامله. داكور كيما قبيله اكسبونونسيال راسين دو اكس شكون تحمل المسؤوليه وتاع الفونكسيون الكل؟ هو الراسين هكا ولا الراسين هو اللي تحمل هو اللي خذا الدومين دي ديفينيسيون وخذا كل شيء. دونك عباره الاكسبونونسيال سي اون فونكسيون نوتر. داكور باه الديريفي نتاعها توا الديريفي نتاع اكسبونونسيال u de x في الكا جينيرال. دونك تاخذ اللي فوق الاكسبونونسيال تعملوا الديريفي لوطا. دونك تعملوا الديريفي لوطا وتضرب في نفس الفونكسيون معناتها تعاود نفس الفونكسيون اكسبونونسيال u de x. اوكي دونك تاخذ اللي فوق الاكسبونونسيال تعملها الديريفي لوطا وتعاود نفس الفونكسيون ni plus ni moins. Exemple. ناخذ الفونكسيون اكسبونونسيال x كاري. شنو الديريفي نتاعها؟ 2x exponentielle x carré. 2x exponentielle x carré. شفتوا مثلا exponentielle racine de x. Sur 2 racine de x exponentielle racine de x. Voilà. Exponentielle x carré plus 1 sur x. 2x moins 1 sur x carré. Voilà. Exponentielle de x carré plus 1 sur x. Voilà. Regardez comment je dérive les fonctions exponentielles. Donc, la primitive, la OLED, des fonctions qui تبدا عندك fonction u' fois exponentielle u.
تحب تعرف البريميتيف نتاعها شكون؟ exponentielle e de x. فوالا هي اكسبونونسيال اي دو اكس. علاش؟ خاطر الديريفي نتاع الفونكسيون هذه هي نفسها هذه، معناها اذا تبدا عندك الديريفي قدامك البريميتيف نتاعها هي اكسبونونسيال يو. داكور؟ Oui, سي كلير او نو؟ oui, c'est clair. فوالا دونك تراه نعطيكم دي انتيغرال ا كالكولي. دونك كالكولي لي انتيغرال. بون الوغ الانتيغرال الاول تراه شكون يحسب الانتيغرال من 0 لل 1 de x exponentielle x carré dx. نضرب في الدي ولا Un demi. Voilà, نضرب في الدو ونقسم على الدو. Pour quelle raison؟ باش نتحصل على الفورم نتاع تولي هذه الأو بريم وهذه الأو دونك إيكال ان دومي. نخلي ان دومي هذاك المثال. دونك البريميتيف نتاع أو بريم اكسبونونسيال أو هي اكسبونونسيال x كاري entre 0 1. نعوض من الأول بشنو؟ بالان جينا ان دومي او موان ان دومي. خاطر ان دومي باش ننشرها فهمتوا؟ فوالا. باه اللي بعدها دراه الانتيغرال اللي بعده. الانتيغرال من 0 للبي sur 2. Donc sinus x exponentielle cos x dx. لازم نزيدو moins 1. فوالا لازمنا نزيدو موان 1. هاكا دو سيني موان على خاطر الديريفي نتاع الكوس شنو؟ موان سين. هاكا جوها باهي. دونك هذه عبارة باش ناخوها او بريم والكوس هي او والكوس هي او. دونك البريميتيف هي باش تجينا موان لبرا قاعدة اكسبونونسيال كوس اكس cos x entre 0 pi sur 2. Donc نعوضو من الأول بالبي sur 2 moins exponentielle cos pi sur 2 moins تولي plus exponentielle cos 0. Alors on sait que cos pi sur 2 égale à 0. Donc ça fait moins 1 plus E, hein? Voilà, donc c'est moins 1 plus E. Alors, l'intégrale est بعده exponentielle x sur exponentielle x plus 1 dx. Alors, une primitive de cette fonction. Alors, toujours ne pensez pas avec E' exponentielle E, donc comme les autres primitives, hein. Donc, quand il y a une fonction lotanie, E prime sur U. Très bien. صحيح. Sous la forme E' sur U. شنو هو البريميتيف نتاع E' sur U؟ الان اللي تدخل فيها. الان فوالا. الان ثم فرق الاولاد. شوف فما البريميتيف نتاع E' sur U معناها U قوة واحد. هذه الان de valeur absolue de U. وفما E' sur U à la puissance n والان لازم تكون différent de 1. هذه تجينا moins 1 sur n moins 1 fois u à la puissance n moins 1. D'accord. لازم تفرقوا بيناتهم خاطر الأولى valable كي تبدا n égale 1 الثانية valable si n différent de 1. دونك احنا كان ناخذوا الفونكسيون اللي تحت الراسين شنو الديريفي نتاعها؟ اكسبونسيال x بلس 1 الديريفي نتاعها شنو؟ هاكا موجودة الفوق هاكا. دونك هذه هي الأو بريم. دونك عبارة أو بريم sur u. الكور اش يقول أو بريم sur u لأن البريميتيف هو ln de 1 plus exponentielle x entre, on va les bornes, donc entre 0 1. نعاود. Donc ln. Monsieur exponentielle x plus 1 avec la positive. Normalement نعمل valeur absolue. ترى كيفاش نيجاتيف؟ ترى الاكسبونسيال شكون باش تعرفها انت؟ نعرف الاكسبونسيال فيني sur tout terrain. شنو السين نتاع الاكسبونسيال ديما؟ شنو تعطي ديما؟ بوزيتيف. فوالا ستريكتومون بوزيتيف. كي تزيدها 1 بوزيتيف علاش تعمل فالور ابسولو؟ ريتو اكسبونسيال اكس ديما غمض عينك تقول راهي ديما ستريكتومون بوزيتيف. فهمت؟
ما تجيش نيجاتيف الاكسبونونسيال عمرها ما تجي نيجاتيف. انا واللي يجي نيجاتيف اللي فوقها ريت اكس هذيك تنجم تكون نيجاتيف. تو اكسبونونسيال موان 4 هذه ديما ستريكتومون بوزيتيف. اكسبونونسيال 2 ديما ستريكتومون بوزيتيف مهما كان العدد اللي فوق الاكسبونونسيال ديما لا فونكسيون اكسبونونسيال سي اون فونكسيون ستريكتومون بوزيتيف. اوكي Oui. donc c'est ln de 1 plus moins هذوما اللي حطيتهم في كارو على جنب ما فهمتهمش علاش يعني شنو الفرق بينهم؟ الأولى لازم الثاني اللي قريناه قبل بوغ ان ديفيرون دو 1 معناها هذيك تبدا ان ايكال 1 البريميتيف مش هكا تبدا ان ايكال 1 البريميتيف نتاعها هي الان كي تبدا ان ديفيرون دو 1 البريميتيف نتاعها هي موان 1 سور ان موان 1 او على بويسونس ان موان 1. عاوش نعطيك اكزامبل نفس الاكزامبل ها ريت كي نحط الانتجرال من 0 ل 1 دو اكسبونونسيال اكس سور اكسبونونسيال اكس بلس 1 على بويسونس 4. نقول لك شنو البريميتيف نتاعها موان 1 سور فوالا تولي تطبق الفورمول الثاني علاش خاطر لوطا او على بويسونس 4 مش 1. تو الاولى عباره او على بويسونس 1 خاطر هذه قوه واحد لهنا فهمت قوه واحد من نفس تستعمل الفورمول الثانيه تستعمل الفورمول الاولى. اوكي دونك البريميتيف نتاعها هي لهنا موان 1 سور 4 موان 1 fois u اللي هي exponentielle x plus 1 la puissance 4 moins 1 entre 0 et 1 كي نضموها نلقاوها moins 1 sur 3 au cube entre 0 et 1 تعوض بعد donc تلقاوها moins 1 sur 3 facteur u plus 1 au cube plus 1 sur 3 facteur 2 au cube. Ok? Alors, là, l'intégrale entre 0 et 1 exponentielle x racine de exponentielle x plus 4 dx. 2 sur 3. Voilà, c'est de la forme quoi? E prime. Racine de e. Voilà, e prime racine de e. خاطر dérivée تاع exponentielle x plus 4 هي exponentielle x هكا موجودة لبرا. alors donc البريميتيف شنو هو الأولاد؟ 2 sur 3 u prime 2 sur 3 u racine de u donc 2 sur 3 u شكون باش تاخوها هنا؟ exponentielle x plus 4 racine de fois exponentielle x plus 4 racine de exponentielle x plus 4 entre 0 1 0 1. Donc نعوضو c'est 2 tiers 5 e plus 4 racine de e plus 4 moins 2 tiers fois 5 fois racine de 5 hein. Donc عوضت بال 1 وبعد بالزيرو. l'intégrale البريميتيف اللي بعدها donc l'intégrale entre 0 et 1 alors exponentielle x fois exponentielle x plus 3 à la puissance 5. u prime fois u puissance Voilà, c'est u prime fois u à la puissance 5. Je le primitif نتاعها u à la puissance n 1 sur 6 u puissance 6. Voilà. U هي x exponentielle x plus 3 à la puissance 6 entre 0 et 1. واضح؟ Donc voilà. Donc normalement فهمنا شوية l'exponentielle. Donc باش نعملوا exercice d'application. سهلة ولا صعيبة l'exponentielle؟ سهلة. Ok. Alors, soit f la fonction définie par alors, soit f la fonction définie sur R par f de x égale exponentielle x moins 1 sur exponentielle x plus 1. Tracez le tableau de variation de f. شنو هما les étapes اللي باش نعملوا بهم tableau de variation. شنو نقول Donc f est dérivable sur quoi? Tout R
Donc, quel que soit x appartient à R, on a f' de x égale. Je vais le dérivé de cette fonction. Je ne sais pas la fonction. Rationnel, fonction rationnelle. F sur G. Rationnel ركب de polynôme على polynôme. Donc, f sur G. Alors, كيفاش نعمل الديريفي نتاع f sur G؟ نديريفيو الفوقاني fois G فوا لوطاني من غير ديريفي موان خليو الفوقاني نعملو الديريفي نتاع اللوطاني sur اللوطاني au carré. نعملو الديريفي نتاع كعبة كل كعبة. شنو الديريفي نتاع اكسبونونسيال اكس موان 1 نقص بريم لهنا. الديريفي نتاع اكسبونونسيال اكس موان 1 هو اكسبونونسيال fois exponentielle x plus 1 moins exponentielle x moins 1. شنو الديريفي نتاع الثاني؟ exponentielle x sur exponentielle x plus 1 au carré. Alors, on développe exponentielle x fois exponentielle x 2x plus exponentielle x moins développer au hédien moins exponentielle 2x plus عاد خاطر عندنا moins ou moins plus exponentielle x sur l'autant ما نشروش. Alors, est-ce qu'il y a une simplification? Oui. Voilà, égale 2x sur exponentielle x plus 1 au carré. Alors, تنجمش تكون صفر هذه، تنجمش تسنولي. Non, خاطر l'exponentielle قلنا شنو السين نتاعها؟ بوزيتيف. مش بوزيتيف strictement. Alors كي تقول بوزيتيف معناها عندها شانس باش تكون زيرو راهو. Mais strictement. معناها شنو السين دو اف بريم لهنا d'après l'expression هذه؟ Strictement positif. Voilà, strictement positif. Donc, نعملو قبل ما نعملو التابلو نحضر لي ليميت. حضر لي ليميت بارن. Donc, limite au moins l'infini de f de x. Alors, c'est la limite au moins l'infini de exponentielle x moins 1 sur exponentielle x plus 1. Infini à l'infini, forme indéterminée. Non, fais-le-moi l'infini, exponentielle x, fais-le-moi l'infini, قد ايه؟ 0. Voilà. Donc, هذه tend vers 0, tend vers 0. Moins 1 sur 1. Il y a moins 1. Déjà, لهنا la limite moins l'infini قيتها moins 1, ربحت شنو؟ ربحنا ربحت التوتال horizontal. y égale à moins 1 est une asymptote horizontal ACF. ACF. De moins infini. Ben, نمشيو تحت en plus infini. Alors, c'est la limite en plus l'infini de exponentielle x moins 1 sur exponentielle x plus 1. شنو نعملو له؟ نخرجو exponentielle x en facteur. Voilà, نخرجو exponentielle x فوق الوضع. Alors, donc تتنحى exponentielle. Donc, limite تلقاه هذه tend vers 0 وهذا tend vers 0. Donc, نلقاوها 1. Donc, نعمل تابلو ماله. Donc, x, domaine c'est moins l'infini plus l'infini. F', جوها به F' dérivable, ولا variation de F. Donc, strictement positif. Alors, la fonction, elle est croissante de moins 1 vers
1. vers 1. Voilà. Alors, question petit b, montrer que f est une bijection de R sur J. F est contenu sur tout R. Ouais. Strictement F est strictement croissant sur Voilà. tout R. Donc, f est contenu et strictement Croissant sur R. croissante sur R. Donc, F réalise F une bijection réalise une bijection de R sur moins 1. sur moins 1 qui fait ouvert, fermé, qui fait. Ouais. Donc, moins l'infini ou plus l'infini, c'est que ما احنا mot plus ouvert, hein, voilà, sur l'ouvert, moins 1. Alors, expliciter f moins 1 de x. Je vais faire l'expression de f moins 1. Alors, on a le système shahir. Y appartient à R. F de y égale à x. C'est équivaut. X appartient à l'intervalle moins 1, 1. Et y égale F moins 1 de x. f moins 1 de x. Donc, je نخرج من السيستم الأول نلقاو السيستم الثاني. Donc, je نخرج من f de y égale à x ونحاول نجبد les y en fonction de x. Hein. Alors, f de y égale à x équivaut que exponentielle y moins 1 sur exponentielle y plus 1 égale à x. Donc, نحاول نقرر les y. Produit de moyens Exponentielle y moins 1 égale à exponentielle Y plus 1. Alors, on développe, hein, d'une x exponentielle y plus x. نجيبوا اللي فيهم الي بشتر واللي فيهم ما فيهمش الي بشتر. Donc, exponentielle y moins X exponentielle y égale x plus 1. x plus 1. عارف exponentielle Y en facteur. Exponentielle y en facteur. Je t'en 1 moins 1 x égale à x plus 1. يعني exponentielle y égale X plus 1 sur 1 moins X. sur 1 moins x. باش نعمل نطبقوا Y égale ln de X. فوالا نطبقوا الالان. mais قبل ما نطبق الان لازم نبين اللي هذه strictement positif. Non positif. strictement positif. x وين نعرفها تحوص الاولاد في الموان 1 ولا Eh. donc comme x appartient à l'intervalle moins 1, on a 1 plus x sur 1 moins x باش تكون strictement positif. d'où نجمو نطبقوا الان منه ومنها معناها y باش تكون ln ln de x plus 1 sur 1 moins x. Donc, هي l'expression de F moins 1 de X. f moins 1 de x, quel que soit x appartient à l'ouvert moins 1 moins 1. Alors, après, question 2. Alors, question 2, montrer que petit f est impair. نحسب F de moins X. قبل ما تحسب f de moins x, c'est ma condition قبل. X appartient à R. Moins X appartient à R. Moins x appartient à R. بعد نحسب f de Moins X. شي لازمني نلقاها باش نقول impair. Moins F de X. Moins f de x. Hein? Donc, f de moins x par définition. Alors, on a l'expression de f. C'est égal à quoi f de moins x? Exponentielle moins x. Exponentielle moins x moins 1 sur moins x plus 1. Ah, Égal 1 sur exponentielle x moins 1. Donc, égal 1 sur exponentielle x moins 1. Sur 1 sur exponentielle x plus 1. exponentielle x plus 1. Ouais, باش تعمل كمل فكرتك صحيحة. واحد المقامات. Très bien. Très bien. Donc, باش توحد المقامات الفوق. جينا 1 moins exponentielle x sur
exponentielle x sur 1 plus exponentielle x sur exponentielle x simplification. voilà. نحى l'exponentielle هذه وهذه. Donc tu as 1 moins exponentielle. Voilà. هذه déjà l'opposé de f. D'où f est impair, pluraire. Alors, question petit b, écrire une équation de la tangente delta AC au point d'abscisse 0. Équation de la tangente, là, vous l'avez, hein? Y égale f' de 0. Donc, delta, هو سميه de point, y égale f'. Voilà, facteur x moins 0 f de 0. plus f de 0 égale عنا ال f' الأولاد هايك f' عوضوا ال x بالزيرو لهنا هاوكا. alors نجيو تحتها نحسبوا حاجتين. f' de 0 باش تكون 2 exponentielle 0 sur exponentielle 0 plus 1 au carré. donc نجينا 2 sur 4 1 demi و f de 0 قداش f de 0 f de 0 égale 0. Donc نكتبوا توا l'équation de la tangente proprement. Donc f' de 0 c'est 1 demi x. Donc d'une 1 demi x plus 0 hein. Voilà, ainsi delta de point y égale 1 demi x. C'est l'équation de la tangente au point d'abscisse 0. Monsieur Brapi, شنو الفرق تقول لي l'équation de la tangente ou l'équation cartésienne de la tangente? C'est la même chose, c'est la même chose. D'accord? C'est la même chose. Non, كي يقول لك équation cartésienne, ça m'a équation cartésienne réduite. Donc ça m'a équation cartésienne réduite. D'accord? Donc كلهم des ensembles des équations. يعني فما حتى فرق. أو حتى كتهز دقائق من غاديك ولا حكاية. Donc c'est la même chose là. D'accord? Après, partie 2 de la question, étudier la position de delta par rapport à CF. Hein? f de x moins delta. Voilà, f de x moins 1 demi x. Alors, f de x moins 1 demi x. باش نقارنوهم لي فونكسيون هذوما بعضهم. Alors. دونك لهنا كان باش تختارها دونك باش تخليها بالفورم هذيك. دونك السين نتاعها تجي صعيبه. كان بتجي باش تعوض انت باش تعوض f de x بالاكسبرسيون نتاعها معناها exponentielle x moins 1 sur exponentielle x plus 1 moins 1 demi x. دونك هذه ما تعطيك شيء ديجا الفورم نتاعها صعيبه وحنا حاجتنا بالسين نتاعها. Donc ناخذوها comme étant fonction h. Donc h de x et f de x moins 1 demi x. باش نعملوا l'étude نتاع الفونكسيون h نعملوا التابلو دو سين نتاع الفونكسيون h و ابارتي من التابلو دو سين نشوفوا السين. داكور؟ ونعملوا الفا مسيو. فوالا ما مانيش الفا دونك لازم نخرجوا الفونكسيون وقتاش تسنول ou bien السين نتاعها. Donc c'est pour cela on va calculer h' de x. Je نشوفوا la variation de la fonction h. Donc h' هي en fait هي f' moins 1 demi. Je نشوفوا السين نتاعها donc f' لقيناها 2 exponentielle x sur exponentielle x plus 1 au carré moins 1 demi. نوحدوا المقامات. Donc tu as 4 exponentielle x moins exponentielle x plus 1 au carré sur 2 exponentielle x plus 1 اللي au carré. هذه واضحة l'étape الأولى. نحلوا البرودوي ريماركابل. Donc 4 exponentielle x moins exponentielle 2x moins 2 exponentielle x moins 1 sur 2 exponentielle x plus 1 au carré.
C'est bon? مفهومة؟ Égal. Alors, moins exponentielle de x plus 2 exponentielle x moins 1 sur 2. Sur quoi? Sur 2 facteurs? Exponentielle x plus 1 au carré. Voilà, sur 2 facteurs exponentielle x plus 1 au carré. Alors, باش نخرج le signe de h prime هو le signe de هذيك المفروض. اي عاود شوف باش نشوفوها الفوقانية هذه ديجا كي نخرج سيني موان اش تقعد كي نخرج سيني موان تجينا exponentielle de x moins 2 plus 1. ما تفكركم بشيء هذيك؟ فوالا هذه برودوير ماركابل اللي هي exponentielle x plus 1 carré. plus ولا moins? Moins. Voilà, c'est exponentielle x moins 1 les tours au carré. معناها السين نتاع شنو اش بريم؟ نيجاتيف. خاطر تنجم تسالني في الزيرو. دونك نعملو تابلو. بون خنحضروا لي ليميت تاعو. Limite au moins l'infini de h. Une bijection, tu peux le solution unique. Non, احنا باش نعملوا السين ماناش نلوجوا على ادمي unique solution non. فهمت؟ باش نشوفوا السين كهو. Ben, limite في الموال l'infini de h هي limite au moins l'infini de f de x moins n demi x. قداش لقينا قبل limite في الموال l'infini؟ moins 1. وهذه وين تمشي في الموال l'infini؟ 0 plus l'infini. Alors, limite en plus l'infini de h de x, on a trouvé plus l'infini et h plus 0. قداش تحسبوها؟ تلقاو 0 معناها الفونكسيون تاعنا h كان نشوفوا الفارياسيون تاعها alors x moins l'infini plus l'infini h prime قيناه négatif décroît mais le plus l'infini للموا l'infini وتتعدى من الزيرو في الزيرو معناها شنو هو السين نتاعها من الموا l'infini للزيرو الفونكسيون h فوالا هايكا بوزيتيف لهنا وبعد باش تكون نيجاتيف. اوكي ليلتكم زينه. ميرسي بوكو. دونك ليلتكم زينه. تقولش لي